أزول أنسوفي سكون وأنسوفي سكون غار تدويلت النار تدويلت نون تدويلت ميكرو فار صواري اللي يسوين جي اس كان تجمعت جي اس كان سلفرح دم قران يدو على غور ونك ندناويت كي راه يسلن ودي غني ومن بعد نسقردش كنولف غاف تسعة لما نعيا كرا تلوفان يشدن غير تمعيشتنا ولا دغا لو بلوز امبورطون سورتو القديش تربعت المزينين ديال القبايل لا جونيس سبورتيف دو كابيلي أكد يعني أدال اون جينيرال أدال وضار اون بارتيكولي دونك الساكينين هذا شاونا بالك نروطاردي شويه للديبيو كينين باسكو او ديبار في سواعين ساعدين دون بوبليسيتي دونك اتيلين لا بوبليسيتي نرجع ايما تعدى باش اون ساتيسفي لي زانونسور اكن نزمر وهذا نكون نضمع كان لا كونيكسيون والصروحه نضمع تمثال أدون تكنيوات غام يظلين خاصتي ثيك الترطايضة كم تورا هكاكي توالي شوية تصوب لا كاليتي ليماج ضمع غادي غني الصوت اني يتصفى كنيوات ارغورون ما يتصفى كنيوات ما الا ليماج قاعدة ستابيليزيد أربحة تفات أكن قارن نتقلب فوالا دونك الساكين ذا الشفار الدناوي سورتو غاف كيران سوفتي يا امتي بروبليم ذاكيني الدناوي ذي المزوير غاف الركور يتخدم لا جي اس كا اوفيسيالمون تخدم الركور ينس contre la décision de la commission de discipline contre شريف ملال هكا يتدنا توراد نولي لو تكست نورمال توالو تقول لا كونيكسيون صافا سولفو تاع سيلي دي كونيكسيون كاينين ما نبداو في التسعه دائما سيلي دوايا وبصروح تاع تصغيمات امنا ونيد توالم كومبليتمون تحدث ليماج تورا هكاكي تعاود رولونسي دونك ونيني صبرو تاع هنا كاينين لي ديكونيكسيون كاينين سي ليي لو سيستيم كويت الانترنت دونك ضرونا غيد يغبلان كاينين نورمالمون ترولونسي هكاكي ليماج او دو لو سون جيسبر تسلم داك نيواتا
نوض معاك كرا دقائق كان اتقعد نتسلوفا مولاش سي دوماج دونك نتكمل ديال اخباراتنا الاخبار مزوارون غاون سي لا كوميسيون دو ريكور دونك يتخدم لا جي اس كا متبغى او عندنا غلط لو تكست الوحيد عندها هكا يتسواليم ذاكيني هكا تسواليم ذاكيني جون سبورتيف دو كابيلي واحد 58 واحد الساعة ياكيني يدي وياكيني ريكور كونتر لا سانكسيون دو بريزيدون شريف ملال. faut noter bien le terme parce que ça a le معنى. Et suite à la dernière sanction prise à l'encontre du président Chérif Mellal, nous informons l'opinion sportive en général et les supporters de la GSK en particulier qu'un recours a été introduit ce mardi 15/9/2020 auprès de la commission de recours de la FAF par les avocats du club et dans le strict respect des délais impartis à Cathy Doualam Dakini. Donc voilà, nous restons certains de faire valoir nos droits auprès de la commission de recours de la FAF. Donc voilà, donc la première action يتكشم لا جي اس كان ذكس دي تمثال تاكينين ici عقبا le président de la GSK. Donc c'est la première action كدولم يديلن عندها لا جي اس كا تبدا لي ديمارشينس وداين يزمرن اتيوي التريبيونال سبورتيف الجيريان من بعد وسينا كاين تزمر تروح مايلا وتكونطارا لي فيرديكت ديفون اما الى ليغ دو فوتبول بروفيسيونيل اما سورتي اما الى كوميسيون دو ريكور لا فاف اما ذي لو تاس الجيريان تريبيونال سبورتيف الجيريان تسمر هذا تكمل اياما دو لو تريبيونال اربيترال سبورتيف دو لوزان. دا شو كان تيمسالا كاينين تيسويعين يسطول وفريل يتعطيل سي دي بروسيدور ليغال اوبليجي يعني تخدم تربعت لا جي اس كا تتبع لي بروسيدور كاينين est obligé de تكمل هكايا. Donc voilà pour la première information. Donc هادو غير ويدي ديالنا يدنا التوب شات لا سلامة نون صافي بليزير ما كنا نوالي شريف وهران مجيد الباري حميد دايت سعيد وزرغانة حميد انزا كابيل كاب رشيد مازوز لا سلامة نون مجيد يند الصوت il est bien tant mieux mais la sauce déjà il est bien. J'espère que l'image تستابيليزي هكا شي طوح لا كونيكسيون زين راه يجن نخدم القديشنا ديال قيمة نص ساعة يعني قيمة 3 ساعات أكن تبغام قيمة أرن عزرت أرن سعرت نعزرت قبيليس أنا عزرت كيضا كاينين واحد الساعات ودا نكمل ولا جادون عبد النور لا سلامك وياك الشيني فوالا قلتني 40 يدون الله يبارك ان شاء الله دارنا نويض نكمل ذيك سلن اسالين ويسين يديفون صور لا جي اس كا. دونك سي لو regroupement des joueurs deuxième stage de la saison, c'est la préparation le deuxième stage de la saison. مثلا ماذا دواليم لانونسي دفكان لا جي اس كا فايكينين أكاد تواليم ذاكينين deuxième stage de la saison. Comme prévu, les joueurs rejoindront la résidence du club demain أزكام بوست الأربعة 16 شتنبر 2020 عندنا ذينا ندخل من لي تيست قمنا confinement suivant le protocole sanitaire prévu par le ministère de la Jeunesse et des Sports. ومن بعد les 41 personnes dont 31 joueurs donc 41 يمدن و 31
يميورارن دونك يارسن 31 يميورارن رايليني لا ديليغاسيون كيني غتخدم دا تيست او بي سي ار سينا اضروحن اون فوا لي ريزولتا اوبتوني لا ديليغاسيون اتساوي افريد مستغانم عندها اتقيم اون ايزولمون بوندون لو ستاج داشو كان ودنا راه ذاكي لا جي اس كا يوقف على روحن نكون نواني قال على حساب كرا ميسني ديفون ازكا ثمديت ارا روحن غير مستغنم يثقرا بالك الطول نشيطو حيما فوند لي ريزولتا كويس دونك نزمر ديني روحك ني ايما لو 20 خاطر لو 20 المينيستير دو لا جونيس دي سبور يند بول لو 20 ارا ديلي توالين غير لي زونطرينمون دونك c'est une façon de dire voilà on se conforme il est أكن خدمنا كويض ما وين بقفون c'était une expérience saluée يعني الحقيقة بوند فلاس إنغمسن بوند يعني فلاس يمضبرن نانك زاين يعدن أكني وثا c'est une bonne chose إن شاء الله هذا يكمل السطاج كني إدي تدون دي مستغانم اللي يعني وكيني ذي العاليث على حسب السن سيوسيا دين في ديون رازون دي هنا لجوار ميوران لا جي اس كا كل ديليغاسيون ريدون دونك هذا رزون اردينا دين في ديون بيسك اتيلي اون سورت دو بريز اون شارج لا ديليغاسيون صور يون يحملن تربعث donc c'est pas confirmé c'est des potentiels aussi sans le confirmer avec des responsables mais quand même parce que ça aide le club voilà كان قال كيش رومور راي يخدم من الفايده غير الكلوب مرحبا يزتيش كي كان رد في ديريت دارت ثربعتنا وتنقبل رانكوني دونك فوالا دا شو يفرد دناوي ما تفهم هذا السيول من بعد ادنو غال لاكتواليتي ذاكيني دوينات لاكتواليتي كيسخارن لا جي اس كا كان تظرا مسعبود ميلود يبدا والي تي في 4 نخدمو نديرو في دبراس زقلي عندها مسعبود يبويد دي تي في 4 يرد غافطاس تمثال غار تربعت الى مزينين دالن القبايل normalement il a convaincu avec sa manière de s'exprimer استقباليث لا دغاسينا عند سينا لوي ديال الطلبة باش ناوي ميورارن يسوان 200 مليون إشهار يوكور الصالير 200 مليون يوكور هناك ماذا بينا ويكيني هذا دروحن هذا خلصن ذنوتني 200 مليون كيني مزمرن هذوتني فاسنسن غالجيف دونك فوالا سي اون ريبونس سي فري سي اون ريبونس اوبجيكتيف باسكو الشرط فيونا دياوين كاش حاجة نتا كشيني وتكثر فوسيك الجيب جوية المقار هذا خدمن أكن زمرن فوالا دونك نوالا بلي مس عبود مولود غراس ليميسيون ني ميم لا بريس اوردينير لا بريس écrite elle a repris أكوس ذا شدينا داين اريسولن لو ميساج لا جي اس كان غير ثميوين مخالفين لوبينيون بوبليك غير لي ريسبونسابل تورا ما نقولد غير تمثلت ما نقولد غير تمثلت كاين لا سانكسيون كاينين لو ريكور كي سي اون بروميير ايتاب فغير هذا ديناوي الساكنين هذا دينيم كل يوم هذا ديني الرئيس دينيم كي تولي ثلوفا اما كي راه ديني الركوره كاينين ذا شي زمان نسا يبدا انسى يبدو كاينين نيغاس بيرسونيلمون نيغاس يشبه ربي ما الا الصواب
يلا نورمالمون لا كوميسيون دو ريكور لافاف دينا اتحبس تالوفت اتحبس خاطر يبان سي فلاغرون باللي لا ديسيزيون يتخدم لا كوميسيون دو ديسيبلين وتصحرها وتبنى في الساس العالي دونك خير تحبس دينا اون بليس يفرق الشتكي يفرق الجبد qui vont justifier اشوف دينا شريف ملال يروال كريتيك غاف لي انستونس لي ريسبونسابل دي انستونس كيني دونك اخرا تحبس لا كوميسيون دو ريكوريكتيون قبل ما تفضل الطاس الجيريان على التريبيونال سبورتيف الجيريان ما تحبسيش سي توتال لونور دو سيت كوميسيون دو ريكور باش الحرب سي فري دار الحق في سي جي اس كا مي او ميم طون اتبريزيرفي لو تريبيونال سبورتيف خاطر التريبيونال سبورتيف ما تبغورس يسرا اوبليجي دو مانيير او دو نوت غادي يكمل لا سونكسيون كونتر شريف ملال ومن بعد وكذا لا جي اس كا كانت تزرم الكومونيكي كاين ودو ديرا لا سونكسيون لا جي اس كا اشوف في كلا دونك اتكمل رزاف اتعوض ايما الطاس لوزان ومن بعد لينا يزمر يضرو وين نديري ماشي غير في لا جي اس كا هاد يضرو غير في الفوتبول الناسيونال في الفوتبول الجيريان دونك دواكيني بالك يفو ميو ليفيتي يفو ميو نصوض راه اردينا فوالا دونك تساكيني لا كاليتي ليماج الديبار كي شاك فوا كيعتذروا يمارس فدوم يا توجور ان بروبليم دونك عين كملت خاص لا كاليتي ليماج كي كترطا تصروح دونك فوالا سكو جو بونس كاينين جيسبر كو لا كوميسيون دو ريكور على فاف دينا تحبس تالوفت ادار لا جي اس كا يا بلو دو سانكسيون توت اي رونتري دون لورد وخلاص ما تخدمي تاكاكين سو سورا كيك شوز بينيفيك بور l'Algérie, même pour la FAF et la Ligue, il vaut mieux تحبس ثالوفت غيرنا تقيم غيرنا كان قارن فوالا دواتيني هذا الدوي اكتواليتي سياسية تمزوالو قبل هذا نكمل بغي هذا الدوي يثي كتنظن لافيشا كاينين جشيان لي سوبورتور لا جي اس كا دي وهران كاسيد سواليم ذاكينين شريف اكو لي سوبورتور النظام خدمت لافيشا كاينين دو سوتيان اي شريف ملال دونك تاكي ستون بارتي لافيش ذاكينين سي ان ميساج فوالا فوس فوس ولا نفك افوس ومن بعد سانسكا ملال ديمايلا ان تكست دو دي سوبورتور بور شريف ملال بور لو سوتونير فوالا انا عديت مهات ما تبغام اون اتوندون هذا دي سيولو بعد ون ما تبغام انا عديت غير اون انفورماسيون كولتوريل لا كاركتير كولتوريل هنا نكمل لاي اف بي كتظام سوفوند وكل لافاف سوفوند كيسقارن لا بيريود دي زونطرينمون دونك reprise des entraînements advenus pour les seniors et la réserve. Voilà le programme est sous le ministère de la Jeunesse et des Sports, la période, les périodes, chaque période donc pratiquement reprise des entraînements des clubs de football de Ligue 1 professionnelle dans un premier temps à partir du dimanche 20 septembre. Donc le 20 septembre, تغالين غير لي زونطرينمون لا كومبيتيسيون ما نقولد ثورا نعاون في هذا الحقيقة تجميلتو ذا سمكتين دون نظور مقرن جمال علام ترحم ربي ذا سما السكينين ثورا عامين كيني يجان كانت ظلام يبوضي 15 سبتمبر 2018 ذي البارين ترحم ربي ودي فكر ربي الصبر مولانا جمال علام
يتوسنن 26 الساعة تمغارت عطاس ماشي يوث على كل حال يشنا سيدنا رحمة ربي ودي في ربي الصفر مولانيس جمال علام دونك عامين يكيني اما الساكنين اسمه يبض العفو ربي لو 15 سبتمبر يبض العفو ربي فوالا دا شو نبغي هذا دواغ ان بو ان سوجي نفخ شويه ان بتي سوجي اون اتوندون بالك ما تفهم هذا السولم مثلا نورمالمون يفتح الفايبر ولاش ما إلا يبغى هذا يسول لو فايبر est ouvert دونك ما تفهم هذا السولم بغا داوي غدا كاين يدي تمدينة تيزي وزو راه غير ميلا هو بغا لي ريسبونسابل اما لاميري اما لاميري اما لا ديريكسيون لونفيرونمون اما لا ولايه ما زمرن درن ثموغنينسان شويه غير تبحث كيما بايلك نهار الجاردان بوبليك كيما قال سكوار دو 1 نوفمبر دارنا كربوسان سبتمبر اكتوبر مازال شهر كربوسان الحقيقه اديلي وسمكتين نوفمبر دونك لو سكوار دو 1 نوفمبر ثان خاص يلاد اون اكسيون هكاكي دو نيتواياج ديكس معنا يسعى كرا غفلان اما نبغي اين ثاكينين لو تيران لو جاردان كينيو المجيد دي سوالن ازولا مجيد زول دموا ساعد زول مسفلي نعم كثير صافا جات مو صافا الحمد لله جي كانت فكا لو سوجي كي في تهضر ومن بعد دوها لغورك كانوا لين فوالا خيمون لين دونك نياو لي جاردان بوبليك كي سكوار 1 نوفمبر امر دلفغين حد اون اوتوريتي كي لي الجاردان كيني غادي يخدم المجهود ديس باش غادي ديجاجي يعسسن دو غارديان راه يتعسن وراه يخدم فلاس راه يقدشن فلاس اكن ايديتيلي دو جارداني ويسيني الا نزات لا ولايه يوم يقارن يبوي يسم الكولونيل محمد الحاج يرحم ربي دونك اما الفغاد خدمنا كلي باسكو مولاش هكاكي سي ان بروبليم والسنه كي سي فري لين لي بورتاي ينس لين دو بورتاي مي كومام سان با با ودي يشمنا داخل ذات السيث ذا النظام دونك اما الفغي elle veut donner horse quand même c'est situé au centre-ville c'est un grand jardin c'est vrai il est mal conçu dans sa dernière conception mais il a قد بدنا غورس الفنون تمثال تاكيني دونك تورا ندنو غير مجيد لا سلامك مجيد ممكن تسيلي صافا الحمد لله دموا ساعد هو سولف لون صافا عقلا اماك ذا شرا ديني ضا السكين اش جبت نظر خاطر باسكو سلانا كي دينا جوستومون مسعى بود دونك دابا كي دينا صدر توضر من 100% دونك صدر تقريني بانون ديجا لو فات تخدم من لو بروميير ريكورد ديجا دونك سي كالكو شوز دو بيان اكيد النظام تقريبا كان ذاكي صدر توضراني والنظام خاطر مذاك مام سيد والنظام دونك جيسكا دار بحال باسكو المونكر قاعد فلاس وي ان شاء الله دونك با وي خاطر ما ضبط لا كوميسيون دو ريكورد دونك اي سون اوبليجي الحبسن كان ذاك وتصورنا نوع النظام خاطر بالنوع اللي دينا لا راه تصعب شويه تمثال مولاش الخساره غير تمورت ما إلا خسرنا ديال لا فان دونك توت لي انستونس كي سورون ميز اون كوز ايتترا فوالا با وي بيان سور باسكو ديجا مام ستادير مام ثنا جات كتخدم ريكور ذي اجبنا ثنا كنا خاطر لو ماركي ذي تي انسكري اي تو سا دونك دفنا لا فيرني لا اسمع اوسي
هدف النزار وقرر وما كوس يزار كنت نخدم ذا النص ولا يخدم راه كل عندنا دونك وكي صدي وكي رونجسترين قلنا ذينا ورسون الور دونك انتي خاطر زاد ولا شمال ست نيسن دونك ولا لو كومونيكي تخدم اللي ميديا داك نت فينا اضافه فلافيرني السماك الامسيه فرونشمون سي ماركين دينا ولكن يدينا هو نطرق راه بزاف والله دابا واحد جوستومون كتشي طوال دابري سايتشي على فايبر دونك ساوي تيليشارجي دي تو سا كتشي دونك انوال السيت اللي تولد لو سيت ستاد لو تاش دو لوزاك ديريكت باسكو اشاك فوا مثلا تاكن دي كومونيكي اللي ميديا دونك تفيشين دو كاين صافي دير شو تاتيني كل كسكواساكي وفات ميم تناجيس كلا هما كي سمكني موتي بوسيد رحم ربي دونك كونت لا كافي تو سا وفيغ صدق وفيغ كاني كدماركنا في الاسماء تو سا فرونشمون سي ابا هادشي عطوال ماركي ديونا كنا لا فراج دينا يقع الحال والله انيتي دا شو بيسك سي اوفيسيال نياري ستادير ماركين دي بلوك ولا فيدراسيون الجيريان الا فيولي ستادير كارمون لا لوا دو فوتبول وي سي ديريكت يتدماركين ذينا لا كوزين هيك حكان تقسيط كثر صح بون نصدت كان مثلا كومونيكي كي الله كي هناك صافي دير الا فيولي صافي دير فوق القانون حين الناس الفوتبول وي كان هنايا انا عندي تسوات تشي عطول صار كومونيكيني وفيها ميم اوسي يافي بروبليم كثير غاثن جوستومون خم دي كومونيكي ذين يانا قوات الكاميرون دونك سي ان بتي بروبليم كاينه صد لا فيدراسيون دو كاميرون سيسبوندي لا فوتبول الكاميرون اي غاتسبوندي باسكو اون جوي 2019 دونك كوم صد لا فيدراسيون سن صد بروبوز دو لا اف بي بولات الكاميرون ثناش كوم كوا نخدم دي ستاتيو دي ستاتيو افيك دي كونفونسيون تو سا كوم لا ليغ دو فوتبول بروفيسيونيل كاميرونيز دونك انا ريفوزي سانكسيونيت سي لا فيدراسيون سون لا كانت بلا لوزان الا انفاليدي لا سسبونسيوني كي نستخدم لا فيدراسيون دو فوتبول الكاميروني ولات لا ليغ نسر فوالا سي وي دو فاصون با تشي مام اتشي على سيتنيك شمال داخل باسكو يا مام كوين ذينا عندي استدير مثلا انكيوز مي هكا خاطر لو كان استعمل ديالنا جورناليست زعما كونتاكتيت في كني ديتاي ما كلش انكيوز مي هذا كونتاكتي داكور مجيد داكور اوكي دم مساعد فاصل هيك ساعد دينا بين الهنا تقري كذا لو تصوضاني وانا في فوالا ذكر بين الهنا ان شاء الله تنمرتي كمجيد يعطيك سعاده ميرسي بوكو مجيد دي كان يدنا تنمرتي نس nous a éclairé sur cette question. Donc, il chemin le site, le tribunal arbitral international, Lausanne, il fait tout ce qui concerne l'Algérie. Il a relevé donc un texte qui n'est pas direct pour l'image de marque de la Fédération algérienne de football. أسود غورون ما تبغى هذا ديكيم أخلاق ذكيين السيولو تد وتعطل ثرا باسكو مولاش بدرا لو سوجي اون بوري اريتي فراك انا ضد خبر غير في كنت النظام باللي مكيسخرن بغا اد خبر سواد السوالن الو لا سلام الو الزول لا سلام انت محمد يا يوزري راك هو مثلي راك تطفى بار فيديو الا قد عاود داكور هكذا شويه الا قد عاود جوست اباري كوبي كان عاود باش هذاك تطفى لا فيديو فوالا داكور اوكي داكور ا تو سويت فوالا دونك روح هذا وني داوي غف يو تكتب تجربة دي سوفاغ مس كيسقارن مس عمر زواوين ستا ريفولوسيونير
C'est dommage, hein. أزول حميد سي دوماج تقدر تدفع تقدر تدفع شي عاد واقيلا ميساج نعمك تقدر تدفع لا فيديو ذاكيني إلا قد تعاود ظن دوزيام فوا D'accord. Je vais essayer d'abord. J'arrive pas, mais bon. والله جو فوا با شوف ودفي غير نورمالمون تفقد عاود سي اون دارنيير فوا نورمالمون ان شاء الله هذا دفع مولاش نهضر بالتليفون فوالا اوكي صح. عاود دين دوزيام فوا داكور صح ميرسي ميرسي سمحي ها فوالا فوالا جيسبر هذا دفعت ولا فريدة كاين ليماج نحمي مولاش سي فريمون دوماج ولاش لا تقدر تدفع Il y a un son quelque part. Je n'arrive pas à le soigner, Hamid, je suis désolé. Vous allez désactiver quelque part un NAS. Vous allez نشوف والله ما زري نشوف أزول حميد Azul Adamo. والله je suis désolé vous allez qu'est-ce qui est désactivé ذاكيني وما تدفع l'imaginer que ce sera plus avec plaisir mais معليش أنا نهضر هكاكيا ولا شو غير في نزمرة المسلايد نساعد وين كان كسريد ادفيريفيي بالك الانستالاسيون ينو ديريتنا وزرغارا جناري هذا قصوري هذا قصوري والله هذا تسوي ذاك صوري خاطر ما كان سوبورتابلينو دونك هذه اللي صوري تفض ذاكيني نورمالمون تفض ادفع فايبر بار تليفون ومن بعد وزرغارا بالك ما كاين السيوله كاينين ما كاين السيوله كاين السيوله داكور كاين السيوله انا عرفت صحيت ادم داكور كاين السيوله يا خير فوالا السيوله اكني يا خير بالك دوخ فوالا الو يا حميد فوالا الو فوالا تورا سي طري بيان الو تورا سي طري بيان تخدمي غير يظلي الزريض يظلي جيو لو ميم بروبليم دوينات مكيسقارن مكيسقارن تكفري الناس الكندا يمد يساول ومن بعد وتسفارا تروح هي ليماج هكا يظل سويفي يظل صروحي وزرغارة جو سي با بوركوا جو نسي با بوركوا تدفع هكاكي ومن بعد تروح جو نسي با جو ناريف با اسافوار بوركوا اسكو بالك دي تزوارا كاين غزل اشتيني محمد سعيد تنمرتي كيف القديشاكي ميرسي القديش تخدم تساوي لكن الزمرد تخدم ذاك انتو فيض ماشي كنت بغيض وي وتنميرت عندنا كلام بغيت يساوينا دويلتاكي خاطر لان كرا ديك السن هادي مثلا يلهانا تصاطاز يدي تروحو نرداكي راه دويلتاكي يدي يسفهمن يتمسلين تقواليت يكسنن ابريد الحق تمسلين تسيفردان الحق تمسلين ما هوايك ساكن دارين سنة رويني لهن وانا ماري فران وفرحة غطاس إميسيو هاكي دايور تسويفات توجور
حمل غاية ونسلا دغا تسعة ضيوف نتربح شكيت أماد سمير أماد نصار أماد تكفايناس لا ويا النظنية اليوم سميس تقشيشين أماد فاتحة دي فرنسا أماد يودي تكزيرت دعمنا اليوم سوازاليس فريمون تدولتي صفراحا تدولتي يتعاون نطاس تربعتا كينا غايا كنت يبغو يلين وغورن نكون إلا قاني لي يدس خاطر ما يلي ولا راه يدس أزدنا نودو غورن نكوني كان يخسرن إلا قانا إمذنا قد يروحنا خدمنا بجياسكا وإذا يروح خدمنا المزمرن أما إلا ولا خصاص نغوي لا راه عسنيني يعطيكم صحة إني عدا ما أنا ثورة إلا قان مقدر الزاد انا في كافودي ويقد روحنا كي خدمن صغير خاطر يكني بغولي لي كل ما تخدم انا وين نخدم راه ونغلط راه وين يخدمنا فايز ما بيغلط شط واحد يلين ويقولن هذه اللي الغلاظ يبي ما نروح قلت سواث نتاكي حاشو قلنا يلين حاشا الغلاظ يلين خاطر يوار ما تمثلت تدري انت ما تمثلت وسلحو نتربات اما ذي ميوران ديال بنادم ذي المزينه راه ديهكي هو تصل الشغال يقونين اما دم برنامج شريف من الليل اما ذا عبود ديون يقدش نطاس سوليس في تربعتاكي صواد السلام دام القران اما ذي ميوران ديال لنا كريد يسنسن نغدو ذا ديالين الزات سنفكتي غير ميوران قديما ادفكنا فودا القران تربعتاكينا خاطر نكوني كان الساعه نكوني الساعه لنا نكوني كان تعاونن اما ذي الدقه ما يلي تيلي الغراضه كتزواين الى قد يتيلي يسمح كارانا وثنمرتي كيشتيني ادم واحد سعيد وثنمرتك ويدي دي سنا كلاوناكي ياكد ويدي دي سوال صح رحمه جاك ترويت ارتي من الليل ولا دوماج ليماج فيها بيان جو نالي با سيا بوندون فيك نظن ان شاء الله جو في ريغلي سا نو جو في ريغلي نورمالمون فيك نظن ان شاء الله ماشي دود ما ونز صح ما راه مساوي ولا وين ما راه يمدانن ابسوليومون هكا يا حميد هيا بونسوار تنمرت جاو تلويت ارتي من الليل خلا غنتكملها وندمسل تنمرتيك ميرسي بوكو يا حميد ميرسي صحيح فوالا سي دوماج وزري غير نشوف يتخدم هكاكي البايبل نقال إلي تي بيان وزري غير بالك لي ريغلاج ils sont pas bien faits ben espérons que بزاف je vais régler ça وزري غير justement se demander مجيد مزمر سيولو فايبر فيديو باش اد قاعده اون بون فوا بور توت جو في فوار جو في كومبروند ذا شو المشكله كاين زمر هذا السيولون باش هذا دناوي انظر ذا شو البروبليم كاينين اشوف يدي تيلي وغفنا كاين يتواند شاك فوا اسكو سي لي ا كالك شوز زرا نورمالمون ناونا دي سيولن كرزات اد نولي السيا هذا طفى لا فيديو كاينين سولفوتي الفو كو جو فاس لو ريغلاج كاينين فوالا زرا سي جاريف على فوالا كاين نو خطي فوالا معليش نكمل هكاكي نكمل اكاد نخدم سورة دوماج حميد وزيد الطفارة سي كيكان دو سامباتيك فوالا سينيغ فوالا مجيد السمراني مي وين الدفا مجيد يا خداي والله مجيد يا خداي والله مجيد وهذا دفا ليماج مجيد tu peux couper ou de sfara il y a un problème
il y a un problème. وزرع شوف donc je dois relancer le Viber بالك il va donner plus de الناس توا تدفع l'image donc هذا الشيء سولفو تاع مايلا نخدم داكاكي البروبليم كاينين ادلوغال غير وين تساوي ما تبغى ما تسولم سولو نكمل التليفون كان le temps, on va régler ça, c'est le وقت, avec le temps, on va essayer de trouver des choses d'Arvlatini. C'est parce que peut-être il y a une double, la même ligne parasitée, donc ça donne كيني. أصوات غورون ما تبغى ما تسولم خلاص سريد الحمد لله تنقعد شوية لا كونيكسيون. Voilà, ce que je constate, la GSK joué cette saison contre 19 équipes, plus Zetchi et Medouar, sans compter les arbitres. Donc, si on reste juste à faire juste des communiqués, ben, Zaraïk, à la Koulihan, c'est une période vraiment délicate pour la GS4 dans laquelle أزول مسعود لا سلامك أزول مسيو بالقاسمي كيف تشلي صافا الحمد لله عقلا يكشيني صحة غاية Ça va globalement, شوية, on est fatigué. يا ترى تنقول هيك عيا شوية. Voilà. قوم إلى قشتافو فما. نسيي هكاكي, on essaie de se maintenir. خطرات كثيت دخل وريا كوران اور جرجر هادو شوطو بحري. وي إلى قل البحر. نغلو بحر ما يحمل الحال وين ما يحمل الحال لها البحر نو ماشي باش نشوف باش غادي كانوا بحرية ما بحري البحر العالي يقارن نخطي كل يوم نشكي لها ولا ري لها لوروبوس المورال فما وي ابسوليومون امي داش راه غادي نيض يا دونك لونكلونشمون دي ريكور لا جي اس كا فدان امشي السوالي داك الشيء روفا. Est-ce que dès le premier recours, أدفرون تمثلت la GSK, n'a couché les كمل avec les risques RZ. Est-ce que la GSK a reçu la notification? Normalement, puisqu'ils ont fait un recours, ils ont reçu. Ah d'accord. Donc ouais, donc voilà, déjà ils vont commencer la procédure, ils vont faire le premier recours au niveau de la fédération. La commission d'éthique la commission de recours. D'accord, la commission de recours après la commission d'éthique la fédération. C'est un autre problème. Mais normalement, logiquement, la GSK c'est pas la commission de discipline, hein? Oui. Enfin, c'est le point de vue Chérif Mellali, normalement, c'est la commission d'éthique qui devait m'entendre. C'est pas la commission de discipline, parce que la commission de discipline, c'est lié à la compétition. C'est pas lié aux déclarations des gens. La commission d'éthique, il peut être, voilà, signé. تقمن sanctionner pour régler le problème. Voilà. Ouais, ils ont précipité les choses au niveau de la Ligue pour faire un communiqué de sanction de M. Mellal. Sincèrement, c'est une décision arbitraire. M. Aboud Mouloud, vraiment, il communique bien. Le Mouloud Aboud communique très bien. Vraiment. Au sujet de la communication, normalement, c'est lui qui devrait prendre la communication pour le bien de la GSK. Tu vois? Oui. Mais le président il a le droit de s'exprimer. Oui, parce que M. Mellal, non, il a raison, 100% il dit.
مي دي فوا يساشو طاح لك زيد بزاف ما يتزاف مليح زعما ما يتنيرفي اذا نيرفيك تنيرفي مليح دونك بنادم يفو كي سكونترول دون يا دي مومون يفو سكونترولي فهمت ماشي بالقصد زعما كي ديني انتي جي باسكو ميم طومبيرامون كم لا مانيير دو سيكسبريمي j'ai presque la même façon de m'exprimer comme Chérif Mellal. Lorsqu'on s'exprime et on veut convaincre, donc on veut vraiment faire passer le message, parfois on insiste sur les mots. نتفين دم تشكي نزعف نتو نزعف راه نكونو نزعف نكيني شحال ديونا مجدله يدس تفينا تزعفا غورس كينو زعفا راه تورا هنا تقراو زعف غيرها سي ما فاسون دو بارلي سي لا ميم شوز ويا شريف ملال سي سا فاسون دو بارلي فوالا هكا ستادير يمرق يهضر كني اون سون بلي يزعف نتا الحقيقه لي زيدين سي سون كلير au fond de lui-même où il قاري تنتين où effectivement il se vérifie من بعد mais les gens croient qu'il est يزعف ou parfois dernier avec une réaction de tac au tac نعم كيتقارن c'est comme s'il donne l'impression peut-être qu'il est impulsif un petit peu voilà mais le reste normalement خطأ non de toute façon de toute façon نكونوا soutien عندنا on le soutient un soutien total il a raison à 100% تمام peut-être notre président il aurait fait plus que lui mais bon صدق نكونوا on évite au niveau de la communication لقاني لي vraiment professionnel de la communication parce que des fois il y a quelqu'un qui te provoque تدينا مسلاي كتديني 10 يبقى tu es piégé فهمتي Non, Takini, normalement, ça relève des conseils en communication. Il a un conseiller en communication. Mais bon, là où il est c'est une cellule de communication, mais il fait dans l'information. Mais un conseiller en communication, c'est quelqu'un qui va lui conseiller avant d'avoir peut-être, il y a un terme en anglais, ils vont travailler en quelque sorte le dirigeant, quel qu'il soit, dans l'absolu, avant qu'un dirigeant soit interrogé par un journaliste, par un groupe de journalistes, comment est-ce qu'il doit réagir. Ils vont étudier le genre de questions à se poser. S'il est gêné, comment botter en touche, et ainsi de suite. Donc c'est un conseiller en communication qui manque pour le président de la GSK, de mon point de vue. Hein. C'est-à-dire là qu'on a été conseillé comment réagir devant les médias surtout. Voilà. Non, ذاك يتلق ذاك صح ذاك يتلق مي ستادير عندنا نكونوا لو سوتيان ولا شو كنا دينا نتسلاش لا مارشاريا اون لو سوتيان باسكو لا ريزون تمام سا الحق لا جاسكا لي سي اون فيكتيم تمام هي انا شارمون ماشي كان كدينا انا شارمون ميدياتيك يكدوا النظام عطاش الحوايج تمام باسكو نوالا سي اون مانيبيلاسيون تبدا ميم او نيفو انترن او نيفو لي سيبورتور ما مكيد تسنك رقمن داك اللي من الافون دونك سي بريميديتي تو ايتي بريباري شحال هكي دونك ترجون كان لوكازيون من ما توثل فهمت ما كيتقرا يون مي تروح كان داد فيراش عطاني قطايك il est attendu en quelque sorte il est attendu au tournant voilà كي واثدني bon voilà on est دخدم dans المولود عبود il a bien parlé il a détaillé la situation et j'espère que ça va rester au niveau local au niveau de Djaïr on espère vraiment j'imagine le scénario qu'on est donné c'est-à-dire au niveau de la commission de recours ils vont annuler tout comment ils vont annuler de toute façon pourquoi ils vont annuler parce que
Chérif Mellal, il a posé le problème autrement. Il est que normalement, c'est la commission d'éthique qui décide. Ça veut dire, mais il à la commission de discipline, c'est pas son rôle. C'est pas son rôle, il les déclarations. Il peut des déclarations, c'est pas à la commission de discipline de l'entendre. Donc, la commission de recours, je pense que le tribunal sportif algérien. On espère. Au niveau du TAS algérien, pour une fois, au moins, décider le TAS algérien. Au niveau des commissionnaires, j'attends rien parce que voilà le calus, mais au niveau du tribunal du sport, normalement, les juristes, donc c'est à eux de décider vraiment sur la décision au niveau algérien. Parce qu'au niveau de la fédération, au niveau de la ligue, il ne faut rien attendre. On n'attend rien d'eux parce qu'ils déjà ils sont incapables de même les textes réglementaires qui régissent le sport. Ils décident téléphone, je ne sais pas la manière de. On n'a rien compris ce qu'ils appliquent un règlement, ils appliquent un règlement personnel. Le président, c'est 2 ans, il 2 ans. L'Algérie, il peut être sanctionné. Vraiment. La FIFA, je veux un règlement, la fédération, la Ligue déjà. Il fait le monde, le mondial, n'a même pas le droit de siéger. Vraiment. Traiter un cas d'un président, est-ce que c'est des règlements, il y a un président du club, est-ce qu'il gère la compétition? Il gère la communication live, le président. Le président, il a le droit de parler, mais il y a une injustice, il a le droit de parler. C'est sacré de la Constitution, c'est marqué la liberté d'expression. C'est grave ça. Oui. C'est grave. Absolument. Ils vont étudier le très bon niveau national. Il y a les humiliations, il y a ces délais. Parce que nous sommes ماذا بهم 2000 ثمور يكون تصلحي ما دفع الحاجه كي contre l'Algérie تصلحي vraiment تصلحي c'est quand même ça fait c'est l'incompétence alors que ils vont mettre les gens compétents à leur poste qui garant سنن تحرير ولا سانكسيون هذه ومن بعد سانكسيونات محسوب كيف تستخرج ما يبغى لي سيبورتر يقيموا البريزيدون ياكي يونس توشي اللي انتوشا Tant le président le défend. Tant que le conseil d'administration vote pour lui, on a choisi Malnatikis. Eh ben oui, pour nous, il est le meilleur. Depuis 20 ans, 30 ans, on n'a pas un président. Il a redressé la GSK, il a fait les moyens, il a sur la scène internationale, il a recruté des jeunes. Et qu'est-ce qu'on va, on ne demande pas plus que ça. Hein. Les résultats, ça va venir. Les résultats, ça va venir. Mais c'est de la baguette magique. Un joueur, il faut le fermer, il va travailler pour arriver. La GSK Smith pendant 96 cartonniers, c'est une longue histoire. C'est une machine, c'est un rouleau compresseur étoile. Mais avec du travail, avec des moyens, avec la stabilité des entraîneurs, des joueurs, oui, absolument. C'est comme ça. فادي وربي الخير ان شاء الله سقم ثمورت قدموا بغا كان يونيد تنض في اسمك صار بروبليم au niveau du Viber كله oui essaye de le désinstaller كل Viber ني تاخذ الساليتي ديالك داكور ماشي ثوره ماشي ساكي هذا كما اسكا ديال لا جورني الصباح ديزانستالي ثار كله تاوض سالي l'installation après تخدم لي ميزاجور لي ميزاجور ديك بورطابل اللي تخدم لا ميزاجور يزمر ça doit être ça ça doit être ça déjà j'ai essayé de le relancer à Kagitura يود يفتح je n'arrive pas à le relancer il a قد désinstallé ديالك vraiment désinstallé تاوض l'installation تاع جديد absolument c'est ce que يزمر اش روح تشري لي فوتو ديالنا اش روح انت كشي انت لافونس
absolument. Interdo l'ordinateur, là, c'est dans une. Je vais essayer, c'est ce que je vais faire. Parce qu'on a un problème. يظل تكفى ناس ساكنين الحميد. On a un problème في يتيد نساعدي bien comme d'habitude. كنخدم مجيد نخدم تكفى سوق قبل لأن الساكنين ça ne va pas. Voilà. La vidéo الحويرة la vidéo. La vidéo voilà. La vidéo elle s'affiche. Mais lorsque تبلاصيت باش تزيد السوفا هذا تزيد سواليم تروح تشوف une miniature. Voilà. C'est ça le problème. Des fois même le son يتفند تروح وتشغل فهمت. Le son. Non, il y a un problème. Il y a un problème. Je vais le régler. Je vais le régler. Il y a un problème. Je vais le régler. Sur ordinateur, sur ordinateur. Voilà. C'est sur l'ordinateur. D'accord. لازم تصب اكسيت هاود ساليتيد فهمت. بالك ça va régler le problème. D'accord, Amsan. Merci beaucoup pour le conseil. pour ton intervention. Bonsoir à Damo. Porte-toi bien, صحة. Merci. Bonsoir. Voilà, نتكمل أصوات غورون ما تفهم هذا دي كميتنا ما تفهم هذا الدوما وين. Donc le premier recours enclenché par la GSK, les joueurs doivent نزكا à la résidence de مدينة تيزي وزو باري دو سونتر فيل. هذه لي نون كونفينمون ساعدين دي تيست ميديكو بي سي ار اتسيتيرا اتسيتيرا. ومن بعد سينا هذا وين افريد مستغانم عندها كومبلكس يوم يقارن ازد ذينا راه خدمن لو الدوزيام ستاج نسن ما يفار بين. دونك on espère que ça va se passer très bien pour la GSK. Déjà Akagi c'est une petite avance en matière de préparation. Voilà. أصوات غورون قريبا نكمل تساعد. فوالا نودي سوالا هنا أزول لا سلامة. الو وي لا سلامة. كيف تشيلي صافا؟ صافا الحمد لله. ساليت صوتيك وكينسل غير مليح. ايوا كتصلف مليح. هاكني ساميو نودي سوالا. مهدي سيدي عيسى. مهدي سيدي عيسى. لا سلامة كمهدي صافا. l'habitude de l'émission. لا سلامة صافا. الله يسلمك. أبدا محمد سعيد. قاعدين ماني كانوا ميكرو يتفاض صوتك ديريت. ايوا كتصل مليح. وتقاري فرا مليح رو ميكرو. تقاري معليش كتصل مليح باسكو. صافا هاكني. داش راه نعم. داش راه ديني ضم هادي صوت غوري. يعني عاد كان pour ce qui concerne les sanctions de Mellal. Oui. Ils sont injustes, vraiment injustes, parce que le bonhomme, il est en train de défendre son club. Oui. Personne ne peut l'empêcher de défendre son club. Absolument. Et d'ailleurs, ils ont même anticipé les sanctions, parce qu'il s'agit de Mellal. Mellal, il dérange. Oui. Mellal, il dit tout, tous les autres présidents pensent tout bas. Oui. Pour ce qui concerne les corps juridictionnels qui ne font pas leur travail. Oui. D'ailleurs, le Canada et ils vont être humiliés pour la deuxième fois de suite. Et ça sera grave à Damo Saïd. Mais عندها au niveau du TAS الجزائر عندها. Là, bon, est-ce qu'à la fin, elle a été faute officielle? Notification? Bien sûr. Attends, ils ont fait un recours. Donc, ils peuvent faire un recours d'ailleurs avant d'y aller plus loin. Bien sûr. Ils doivent le faire parce que sinon... Imagine-toi, et s'il va y aller au bout, ils vont être humiliés parce que Mellal est الحق. Oui, bien sûr, c'est ça. Pour l'image pour l'Algérie, pour la deuxième fois de suite. Et bien sûr, justement... Alors on demande qu'ils fassent leur travail. تورا نكون إذا شو نضمع justement والصودا راه أكاكي il vaut mieux تحبس تورا ماشي غتسمحن أسي دار الحقيت سيتو.
Voilà. Espérons bien. Espérons bien. Voilà. Même ce qui concerne Voilà. Non, il est en train de défendre son club. Absolument. Il a tout le droit. Oui. Il était en train de défendre son club, pas plus, pas moins. Absolument. Mais dommage. Voilà. Ça va plus loin que ça. Absolument. Faut qu'il laisse la jeunesse travailler dans la sérénité. Absolument. Déjà, درنا النظام مهدي تبغي تداوي j'encourage toujours la nouvelle direction Yagien. D'ailleurs, on joue toujours au Saoun. Oui. On a oublié le حساب نينزي في الصبون. Voilà. Oui. ثورة نورا نحسب الله يبارك نحسبها في الشامبيونات ناوي على. Absolument. Et avec les jeunes Haguiens, c'est bien, c'est quelque chose de bien. Oui. Il va forger le groupe. Et le monsieur Nizgelin, je suis pour les déclarations de monsieur Iboud. C'est-à-dire, une Tsoukam, oui. Et ça dit bien comme il faut le message. Absolument. Même là, il s'alhaq à 1000%. Eh bien, merci Mehdi. Merci Médecin. يعطيك الصحة دام سعيد جاك لهنا et toujours jusqu'à Barça jusqu'à JSK. Eh bien, merci beaucoup. على خير. على خير مهدي. سيدي عيسى بالسوال. Merci Mehdi. فوالا نخدم الساعات جوسكا بريزون دونك يشبه ربي مضد ثقالك تزويل تساكيني جوست باش هاد كيلك بتيت زانفورماسيون اكافيدنا ثم زواروث سي كو لا جي اس كا اونكلونشي تبدا لو ريكورينس باش دار الحق البريزيدون يدنا ودنا ودرنا ميم با لا جي اس كا لو مليون دو دينار ناناك ما تبغام انا نعاود افيد ولي نات لو ميساج يخدم لا جي اس كا il est clair ودو ديرا le club c'est son président qui le défend donc c'est un recours pour rétablir le président de la GSK dans son droit Afid Wali une nouvelle fois le message qu'est-ce qu'il dit sur le ftier voilà ذا شو يدنا لا جي اس كا ذي الميساج ينس سلفيين اتدوليم انصمبل يذي فوالا هذا recours contre la sanction du président Chérif Mellal. C'est pas contre la GSK la sanction de 1 million de dinars. Suite à la dernière sanction prise à l'encontre du président Chérif Mellal, nous informons l'opinion sportive en général et les supporters de la GSK en particulier. Allô الو العسلامة الزول فلاون الزول العسلامة السلامة دمو العسلامة ودي السوال نودي السوال العسلامة محن سي الجزائر محن سي الجزائر سمحي كان محن تكمل على لانفورماسيون هكا وغالا غورك كان اون لين فوالا Donc, suite à la dernière sanction prise à l'encontre du président Chérif Mellal, nous informons l'opinion sportive en général et les supporters de la GSK en particulier qu'un recours a été introduit ce mardi, à 15 septembre 2020, auprès de la commission de recours de la FAF par les avocats du club est dans le strict respect des délais impartis. Nous restons certains de faire valoir nos droits auprès de la commission de recours de la FAF. Voilà le message de la GSK. Donc, Amki Mohamed, ça va? والله لاباس وكونوا لاباس. Ça va, alhamdoulilah. أماك داش راه ديني لا ساكية. Bon, je maintiens toujours mon soutien. Oui. Mellal. Et donc, la direction de GSK. Oui. Maintenant, je me pose des questions. Quand on fait un recours à la commission
de recours. Oui. Commission de discipline qu'on ne reconnaît pas. Oui. Il pas en parallèle rajouter un recours pour la commission d'éthique et déposer une requête auprès de la commission d'éthique qui est normalement la procédure compétente. La procédure, la commission de discipline, c'est que شي طاليت في لكن سانكسيون طاليت في لكن سانكسيون الا خصها وين دارت دار الحقيق دونك كان دارت دار الحقيق la seule commission qui peut rétablir c'est la commission de recours la FAF la commission de recours elle dépend de la FAF la commission de discipline elle dépend de la Ligue voilà donc tout ça c'est un autre palier. Mais il faut qu'au niveau de la FAF, mais là, au niveau des instances du football, la FAF ou la Ligue, ou qui derrière le حقيقة تروح dans le tribunal sportif algérien. Exactement. Voilà. Donc, mais il n'y a pas de souci. Je suis d'accord avec vous. Mais je me dis, est-ce qu'il faut envisager d'étudier en parallèle du recours envers la commission de recours de la FAF, de déposer une requête au niveau de la commission d'éthique. Parce que ce problème-là est un problème d'éthique d'abord, une plainte sur le plan de l'éthique. Parallèlement au recours. C'est pas un recours. Parallèlement à ce recours. Oui, mais parallèlement, il n'existe pas de parallèlement. Il y a une seule procédure. Il n'y a pas il peut-être un président de club, il me dit à la commission d'éthique sur une personne, sur un net, il peut-être déposer un recours à il va se plaindre. Exactement, c'est ce que je dis. Est-ce qu'il ne faut pas envisager de déposer une plainte au niveau de la commission d'éthique? En plus de cette procédure. Je ne sais pas. Je dis qu'il faut étudier et envisager. Je dis, parce que normalement, la commission de recours, maintenant, ça dépend des délais, parce que la commission de discipline, elle a traité le dossier très rapidement, avec une grande célérité rapide. Maintenant, je ne sais pas, la commission de recours, est-ce qu'elle va le traiter rapidement? Elle va traîner. Ils ont donné les décisions seules, ils ont choisi qui va participer à la Coupe d'Afrique. Nous arrivons à le traiter pour que le dossier soit traité rapidement dernier au niveau du TAS algérien. Parce que les délais derniers, même vous êtes la Coupe d'Afrique, après tous les recours, à part la sanction, mais le reste, il ne peut pas, tout jugement, ils ne vont pas rétablir la GSK dans ses droits complètement, à l'exception de la sanction de Mled. Mais la GSK est touchée de partout. Mled, la sanction, la GSK 1 million de dinars, la participation à la Coupe d'Afrique, tout ça gêne la GSK. Oui, je ne sais pas. Oui. Enfin, c'est des points de vue. Bien sûr, c'est un débat. عندنا خراكويت ولا الهضره كنا نسوي فيه en tant que supporter de la GSK. Donc on essaye d'éclairer, de s'éclairer. Et voilà, on débat sur un net. Mais ça ne veut pas dire qu'on se mêle de ce que va faire Chérif Mellal, la direction. Je propose de prévoir sur le redressement du football, du professionnalisme en Algérie. Inch'Allah, Dili. Inch'Allah, pourquoi pas. Le football, il faut qu'il y ait un débat profond sur le redressement.
parce que les entreprises sportives, elles sont étranglées par les dettes. Oui. Le football, il est en coma. Oui. Donc, il ne faut pas débattre aussi prochainement un peu professionnalisme. Comment le dresser? J'espère que vous allez prévoir un débat sur ce sujet-là. Inch'Allah, on va y penser, pourquoi pas, bien sûr. Merci Adamo, bonne soirée. Merci beaucoup. Khala khair. Slama. Voilà, donc je vais bien la connexion est mauvaise, de plus en plus mauvaise. Il y a risque à tout moment il y a des blocages, une déconnexion trop connectée. C'est bon, on continue, mais à tout moment l'émission. Donc je vous préviens à l'avance j'ai ندير الخير لهنا وكندمي لغايه كما يبغى ربي puisque il y a risque de connexion à tout moment. La qualité de la connexion elle est mauvaise vraiment, elle est mauvaise. Donc on me signale d'hنا باللي la qualité elle est mauvaise. Voilà. أونيني جاكن ذي الخير لهنا وكندمي ليلة تزويل النظام سوفتي سعود ان بروبليم داكيني نو il a un problème donc je vais ربي il vaut mieux qu'on arrête l'émission كان كذا ذاكيني هسا ونيني تنميرت نون يمد قيمة ميدنا جو رميرسي أدنو غال أزكا avec des nouvelles avec la revue de presse comme d'habitude أنخدم أين نزمر تيدناوي تشو كان زقلي ونكمل غير بتاتر أغاف يونو دليس دي سوفا Massa Amar Azwawi, c'était un révolutionnaire, il était secrétaire au PC de la wilaya Tarouan, PC de la wilaya Tarouan, اسمه colonel Mohamedou الحاج يخدم sous ses ordres. يسوفاد تكتب تكيني وما يسمى ومزروي guerre d'Algérie, déboire et trahison. ديو تكتب qui est fort intéressante. Bientôt on va sur dans les librairies Inch'Allah. C'est intéressant à Sidam parce que Massa Amar Zouaoui il raconte crûment certaines choses de l'Alim Adam Tektoub Takin. C'est le quatrième ouvrage, le cinquième ouvrage. Donc guerre d'Algérie, déboire et trahison de Amar Azwawi. Monsieur Amar Azwawi, donc il est secrétaire au PC de la wilaya Taroua historique. Soit qu'il y ait un Islam Fak السكيني تذويل تكيني ونيني جاكون ديال الخير لهنا كون يدملي لا أزكى ما يبغى ربي سير يمير ونيني تنمير تنون سوفتي كان بغا هذا السوفا ناث السوفا دو السوفا pour la fin du générique il a fait de soufa أكاكين voilà ونرجعكم ندير خير لهنا أرتوفاس